ناجيه شاگرد تنظيم نشاط جمال لواري شريف ضلعي شهيد بينظير آباد طرفان سنڌ سطح تي طريقتي پروگرام اکر پڙ عشق جو جي جامع عنوان تي ڳوٺ ناٺياڻي ضلعي شهيد بينظير آباد ۾ ٿي گذريو جنهن جي صدارت مرڪزي صدر محمد سليم ساحل جوڻيجو جن ڪئي پروگرام جا مهمان خاص chairman supreme committee Nishat Mir Maqbool Ahmed Talpur هئا programme ۾ member supreme committee Abdul Fattah Langah ۽ Faiz Gul Dahri سميت مئنيجر پير آف لواري شريف محترم الله بچايو ڪوريجو، نشاط تنظيم جو مرڪزي فنانس سيڪريٽري فتح الله جوڻيجو، وڏيرو غلام حسن ڏاهري، اڪرم ڪيريو، مرڪزي نائب صدر ناجي شاگرد تنظيم نشاط جمال لواري شريف، محمد ياسين ٽالپر، مرڪزي جنرل سيڪريٽري سهيل احمد جوڻيجو، مرڪزي جوائنٽ سيڪريٽري بشير الدين جوڻيجو، مرڪزي finance secretary Mukhtiar Ahmed Kerio, region صدر نشاط تنظيم لاڙڪاڻو سميع الله جوڻيجو ۽ سينيئر صحافي صلاح الدين ڪيريو هن پروگرام جا مهمان هئا. پروگرام ۾ سڄي سنڌ جي جماعت مان وڏي تعداد ۾ ميمبرن شرڪت ڪئي، جن ۾ لاڙڪاڻو، قمبر، شهدادڪوٽ، سانگهڙ، بدين، نوشهروفيروز، ڪراچي، حيدرآباد ۽ بالخصوص شهيد بينظير آباد شامل هئا. هن پروگرام ۾ عبدالفتاح لانگاهه جن ڪتاب سڪايل ضمائر جي روشنيء ۾ عشق جا اونها راز جي عنوان تي، فدا محمد جوڻيجو اکر پڙ عشق جو جي عنوان تي، نور محمد ڦرڙو بزرگان لواري شريف جي دور جا تاريخي واقعا جي عنوان تي ۽ عرفان گل ڏاهري حضرت سلطان اولياء خواجه محمد زمان قدس سره جي ڪلام جو تقابلي اڀياس جي عنوان تي پنهنجا طويل ۽ معنيٰ خيز مقالا پيش ڪيا. جڏهن ته محمد عثمان جوڻيجو درگاهه عاليه لواري شريف سان نسبت رکندڙ ڇپيل ۽ اڻڇپيل ڪتابن جي نشاندهي ڪئي ۽ تفصيل پيش ڪيو. پروگرام ۾ آل سنڌ اسپيچ ڪامپيٽيشن بعنوان اڄ جو نوجوان نسل ۽ نشاط جو جماعت لاء ڪردار جي عنوان تي ڪيو ويو. جنهن ۾ نشاط جي سڀني متعلقه ضلعن مان هڪ هڪ ميمبر تقرير پيش ڪئي، جنهن ۾ پهريون نمبر واجد حسين مسڻ ضلع لاڙڪاڻو، ٻيو نمبر مزمل نور ڦرڙو ضلع نوشهروفيروز، ٽيون نمبر محمد رضوان ٽالپر ضلع بدين، چوٿون نمبر عمران ڪوريجو ضلع ڪراچي ۽ پنجون نمبر نويد ڏاهري ضلع سانگهڙ کنيو. تقرير مقابلي جي جيوري ڪميٽي جا فرائض رجب علي راهي ڏاهري ۽ عرفان ڏاهري سرانجام ڏنا. آخر ۾ صدارتي خطاب ۾ مرڪزي صدر نشاط محمد سليم ساحل جوڻيجو چيو ته الحمدلله نشاط پنهنجي پرچاري مشن کي جاري و ساري رکيو اچي ٿي ۽ طريقتي شعور کي اجاگر ڪندي اچي ٿي جنهن سان تعليمات لواري جي تشريح و اپٽار ڪري مختلف طريقتي موضوعن ۽ علم تصوف جي ڳوڙهن اسرارن کي سمجهڻ ۾ آسانيون پيدا ٿين ٿيون گڏوگڏ نشاط تعليمي شعور ۽ اعليٰ تعليم جي حصول لاء پڻ اولين ترجيح بنيادي تي ڪم ڪري رهي آهي. انشاء الله نشاط بزرگان لواري شريف جي تعليمات جي ڦهلاء ۽ شاگردن جي علمي و ذهني اورسرتا ۾ پنهنجو ڪردار ادا ڪندي رهندي، جيڪو يقيناً نشاط جو نصب العين آهي. رپورٽ، وقار احمد ڪيريو، نوابشاهه.